سلطان ڀاء، تون ئي ٻڌاء ته اسان ڇا ڪيون؟ مون کي ته ڪا ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچي. هڪ طرف سدوري به اسان کي پريشان ڪيو آهي ته ٻئي طرف سالار خان به گهٽ ناهي ڪئي. مون تاريخ جا وڏا وڏا ظالم ۽ فرعون پڙهيا آهن پرو پر اهي به معصوم ٻارن، عورتن ۽ پوڙهن سان نرم رويو رکندا آهن ۽ وڏيرو سالار وقت جو اهو فرعون آهي جيڪو عورتن، ٻارن ۽ پوڙهن سان ساڳيو ئي ظلم رکندو ٿو اچي. يار اهڙي صورتحال ۾ ڇا ڪرڻ گهرجي؟ پروبا جيڪڏهن نه مان ڪيس تان هٿ ٿو کڻان ته اهو سالار اڃا وڌيڪ ظلم ڪندو ۽ جيڪڏهن ڪيس تان هٿ نٿو کڻان ته هو ظالم چاچي ملوڪ کي ماري ڇڏيندو. سلطان ڀاء ڪجهه فيصلا خالق جي بارگاهه ۾ به ڇڏڻ گهرجن، ڇو جو هي ٻئي فيصلا اسان جي وت ۽ وزن کان وڌيڪ آهن. سچ ٿو چوين پرو، نه ئي اسان سدوري کي ڳولي ٿا سگهون، نه ئي وري چاچي ملوڪ جي لاء اسان ڪجهه ڪري سگهون ٿا. ڇا تون چاچا ملوڪ کي ان ظالم وٽ اڃيو ۽ بکيو مرڻ ڏيندين؟ پروبا ٻيو پاڻ ڪري به ڇا ٿا سگهون؟ بس سلطان، اسان کي هاڻي ڪيس تان هٿ کڻڻو پوندو. پرو جيڪڏهن اسان ڪيس تان هٿ کنيو ته اهو ايندڙ نسل جي لاء به ظلم هوندو. پرو جيڪڏهن مان هارائي ويس تڏهن به مان وڙهندي هارائيندس. نه يار، اسان وٽ هاڻي ٻيو ڪو چارو به ڪونهي. منهنجي مرشد لطيف چيو آهي ته ٻڏندي ٻوڙن کي ڪي هاتڪ هٿ وجهن. پسئو لڄ لطيف چوي، ڪيڏيء کي ڪکن، توڻي ڪنڌيء ڪن، نه ته ساڻن وڃن سير ۾. سيٺ صاحب، توهان به ٻوٽو نه ٻاريو. سالار خان کان ته زمين نه وٺي نيو. توهان جا پئسا به ٻڏي ويا. هاشم خان، سالار خان صفا سڃو ٿي ويو آهي. انهي جي نالي ته ڪک به ناهي. وڏيرو جيڪا به زمين آهي پنهنجي ڌيء جي نالي ڪري ويو آهي. پوء به سيٺ صاحب توهارا ته پئسا ٻڏي ويا نه. منهنجا پئسا ڪونه ٻڏندا. ڪلر مون زمين کي ڏنو آ، پئسا مان مهروء کان وٺندس. مطلب ته تون پنهنجو ڳهو چاڙهي ويندين، باقي رهيس مان. ها ريس، مائي زمين جو هڪ ٻارو به نه وڪڻندي، ڇو ته اصول جي ڏاڍي پڪي آهي. سيٺ صاحب زمين ملي نه ملي، مون سالار خان کي اهڙو ته سوگهو ڪيو آ، جو سڄي زندگي ياد ڪندو ۽ مون سالار خان جون واٽون ۽ رستا سڀ بند ڪري ڇڏيا آهن. ريس، توهان ڄاڻيو سالار خان ڄاڻي، اسان غريبن جو جهيڙي ۾ ڇا وڃي. صحيح ٿو چئين سيٺ صاحب، مان سالار کي پاڻ پڄندس. توهان ويهو چانهه پي پوء وڃجو، مون کي ڪو ضروري ڪم آهي. ٺيڪ آ، دادن پئسا کڻي اچي ته مان وڃان ٿو. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.